جیویں الائے، اوہی کوں سمجھ آسی جیڑھا بندہ ہتھ چا کے سبحان اللہ آکھسی۔ ہݨ اللہ دے نبی دی بارگاہ اچ داؤد علیہ السلام دے سامݨے کیڑا پیا آہدے، اللہ دا نبی آ، اللہ میکوں پیدا کیتے، میݙے ذمے کم لائے سی، میں رات دے ویلے، میں ݙینہہ دے ویلے جݙاں سپر تھیندی ہے، سویر سویر the time ہوندے، اوں ویلے میں اللہ دی تسبیح پڑھدا، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ جݙاں شام تھیندی ہے، رات آندی ہے، اپݨے گھونسلے وچ، اپݨے ٹکاݨے وچ، اپݨی گور وچ جتھاں ٻہݨے، اتھاں ٻہہ ویندا۔ ہݨ میں جملہ آکھساں، اللہ ڄاݨے تہاکوں سمجھ آندے یا کوئی نہ۔ ہݨ کیڑا پیا آہدے، ساری ݙیہاڑ خدا رزق ݙیندے، میں اوندی تسبیح پڑھدا، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ جݙاں رات تھیندی ہے، میں ہک کم کرینداں جیڑھا اللہ میݙے ذمے لائے۔ ہݨ کیڑے جیڑھا جملہ الائے، سواگی دے دل تے اتنا نقش تھئے، اڄ وی میں اپݨے دل تے لکھی وداں، زندگی مک ویسی، قبر تک نال ہوسی، محشر تک نال ہوسی۔ اللہ کرے تہاکوں سمجھ آ پووے۔ رات دے ویلے کیڑے آکھے، میں پڑھداں، اللہم صل علی محمد النبی الامی وعلی آلہ واصحابہ۔ ہائے ہائے ہائے۔ رات دے ویلے میں آخر الزمان نبی تے درود پڑھدا ہاں۔ جݙاں سویر تھیندی اللہ دی تسبیح پڑھدا۔ ہک بندہ آ ڳئے اللہ دے ولی دے کول، آکھے سی، حاجی صاحب، پیر صاحب، مولوی صاحب، تساں جو شور مچائی ودے وے، اللہ دی برکت ہوندی ہے، اللہ دی رحمت ہوندی ہے، ساکوں ݙکھاویں ہا، کوئی نظر نہیں پئی آندی جو برکت کیڑھی شے ہے۔ اللہ دے ولی تے اللہ دے نیک بندے آکھے، یار، ایکوں کیویں سمجھاواں؟ قرآن پڑھساں، سمجھ نہ آسی، حدیث سݨیساں، سمجھ نہ آسی۔ اوں سوال کیتے کہ اے ݙسا، ٻکری ݙٹھی ہئی؟ اوں آکھے، جی ہا، ݙٹھی ہم۔ آکھے، چوکھے پھل ڄیندی ہے؟ اوں آکھے، ہک۔ اوں آکھے، کتی کوں ݙٹھئی؟ اوں آکھے، جی ہا۔ کتنا پھل ݙیندی ہے؟ اوں آکھے، 5، 6، 12، 10 پھل ݙیندی ہے۔ ٻچے ݙیندی ہے۔ اوں آکھے، ݙٹھئی کݙاہیں کسدی پئی ہووے، کݙاہیں منڈی تے وکدی پئی ہووے؟ اوں آکھے، کوئے نہ۔ اوں آکھے، کملا، جیڑھی ہک ݙیندی ہے، روز دا ٻچہ وی کوہیندی ہے تے برکت نال ودھدی وی ویندی ہے۔ کتی 12 ڄیندی ہے، کݙے ݙٹھا کوئی نہیں، کوئی اجڑ چھڑیا ودا ہووے۔ اوں آکھے، حضور، کجھ اڳوں تے میݙے ایمان دی بیٹری چارج کرو۔ اللہ ڄاݨے کوئی بندہ اتھاں آیا ٻیٹھے یا کوئی نہ۔ اللہ دے نیک بندے آکھے، تیکوں پتہ کوئی نہیں، جیڑھی ٻکری ہے، ݙینہہ کوں جو کجھ ملے پیٹ بھریندی ہے، جݙاں رات تھیوے، اوں ویلے چپ کر کے سم ویندی ہے، اللہ دا شکر ادا کریندی ہے۔ کتی ساری رات بھمدی رہ ویندی ہے۔ ݙیکھے وے؟ اوئے کتی کوں رات کوں آرام نہیں آندا۔ میں ول ہک جملہ پیا آہداں، کتے کوں رات کوں آرام کوئی نہیں۔ ٻکری جݙاں وݙا ویلا تھیندے، رحمت دا دروازہ کھلدے، اٹھی کھڑدی ہے، اللہ دی تسبیح پڑھدی ہے۔ کتا اوں ویلے سم ویندے، اللہ دی رحمت کولوں چک ویندے۔ جے جتنا پیا ڄاوے، برکت کوئی نہیں۔ ٻکری جیڑھی رات کوں وقت نال سمدی ہے، جو کجھ ملے شکر ادا کریندی ہے۔ وݙا ویلا جݙاں تھیوے، اوں ویلے شور مچیندی ہے، قلعے تے بھمݨ پئے ویندی ہے۔ ٻیٹھے ہیوے بھلا؟ ہݨ میں جملہ آکھ چھوڑاں، قبلہ باروی صاحب، جیکوں اللہ دی رحمت دی ضرورت ہے، او رات کوں آرام کریندے، وݙے ویلے عرش توں سݙ آندے، او میݙا بندہ اٹھی، رحمت دا دروازہ کھل ڳئی۔ جیندی اکھ کھلدی ہے، تہجد دی نماز نتیندے۔ کوئی تھکا ہوئے تاں اذان سݨ کے اٹھی پوندے، کوئی اوں کولوں زیادہ تھکا ہوئے تے جماعت دے بعد سر جھکیندے۔ جݙاں سر جھکا کے آہدے، سبحان ربی الاعلیٰ، میݙا اللہ اعلیٰ توں ہے، شان تیݙی ہے، کبریائی تیݙی ہے۔ ہاتف غیب وچوں آواز آندی ہے، وانتم الاعلون۔ تے سجدہ کر کے میکوں اعلیٰ آکھے، میں محمد دا رب تھی کے پیا آہداں، میں جݙاں تیکوں اعلیٰ بݨیساں، اتنا اعلیٰ تھی ویسیں، جیڑھے کھݙے وچ تیکوں اولاد سمیسی، اوہ کھݙا ہی پر نور تھی ویسی۔ علماء کرام کولوں سݨے وے، مومن دی قبر جنت دا باغ ہے، مومن دی قبر جنت دا باغ ہے۔ مومن جݙاں مٹی اچ ویندے، او مٹی نہیں رہندی، او جنت دا باغ بݨ ویندے۔ او تیݙے ساݙے محمد کریم دے غلامیں دی شان اے ہے کہ جݙاں قبر اچ ونڄن، رب اوکوں جنت بݨا ݙیوے۔ تو کیہو جیہا نادان انسان ہے جیڑھا سویر نال خدا کوں سجدہ نہیں کریندا۔ توجہ ہووے تے ہک ڳالھ کراں چا۔ اڄ 13 رجب، قبلہ استاد ندیم صاحب پڑھدے پئے، 13 رجب، علی ابن ابی طالب علیہ السلام قبلہ کوفے دی جامع مسجد دے منبر تے کھڑ کے سݙ مارے۔ کیا سݙ مارے؟ فرمایا، سلوني عما دون العرش۔ او لوگو، پچھو، زمین دیاں خبراں پچھو تے بھاویں آسمان دیاں خبراں پچھو۔ ہک یمنی آیا ودا، او آکھے، علی، اے جیڑھا وݙا دعویٰ، اے جیڑھا وݙا دعویٰ میں کہیں کولوں کائنی سݨیا۔ او آکھے، جی ہاں، میں دعویٰ کیتی ٻیٹھاں۔ علی ابن ابی طالب علیہ السلام فرمیندن، میں جیڑھا دعویٰ کیتے، اے اللہ دے اذن نال کیتے می۔ پچھو، میݙے کولوں پچھو، جو کجھ پچھݨا چاہندے ہو، میں علی تہاکوں ݙسا سڳداں۔ ہک رات آئی ہے، محمد الرسول اللہ دی بیٹی مصلیٰ وچھائے، علی ابن ابی طالب اپݨے بستر تے آئے، سویر دا ویلا تھئے، نبی دی بارگاہ اچ نبی دی دھی آہدی ہے، یا رسول اللہ، میں اللہ اللہ کریندی رہ ڳئی ہاں، علی ستا رہ ڳئے۔ علی ابن ابی طالب دے بارے تہاݙے ساݙے رسول فرمائے، زہرا، اے تیݙے سامݨے تاں ستا رہ ڳئے، علی دی روح آسمان وچ عبادت کریندی رہ ڳئی ہے۔ علی آہدے، پچھو میݙے کولوں۔ یمنی آہدا ہے، کیویں آہدا کھڑے؟ او آکھے، اللہ دی عطا نال آہدا کھڑاں۔ ہک ٻی ڳالھ میں سݨا چھوڑاں۔ ٹائم تھوڑا جیہا تے سبحان اللہ تھوڑی تھوڑی اچی۔ ہک مولوی صاحب گھر ڳیا۔